اڄ جیڑھا ساݙا موضوع ہے نا، او ذرا منفرد ہے کہ ساݙے ٻہوں سارے دوست یوٹیوب تے آندن، چینل بݨیندن، محنت کریندن، لیکن او 2 مہینے بعد، 3 مہینے بعد، 4 مہینے بعد دل برداشتہ تھی کے نا یوٹیوب کوں چھوڑ ویندن۔ او انج کیوں کریندن؟ کیا انہاں کوں اے کرݨا چاہیدا ہے؟ ایندے اتے اڄ ڳالھ کریسوں۔ السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ دوستو، کئی سارے دوست یوٹیوب تے آندن، بڑی چاہ دے نال آندن، یوٹیوب تے چینل بݨیندن، محنت کریندن، ویڈیوز بݨیندن، لیکن کجھ عرصے توں بعد، 2، 3، 4 یا 6 مہینیاں بعد، او جیلے ݙیہدن نا بھئی ساݙا چینل مونیٹائز نہیں تھیندا پیا، واچ ٹائم پورا نہیں تھیندا پیا، سبسکرائبر پورے نہیں تھیندے پئے، او دل برداشتہ تھی کے تے او یوٹیوب چینل کوں چھوڑ ویندن۔ دوستو، اے جیڑھا یوٹیوب چینل ہے نا، یوٹیوب ہک ایسی فیلڈ ہے، اے ہک تھکا ݙیندا ہے بندے کوں۔ ایندے اتے اتنی محنت کرݨی پوندی ہے یوٹیوب دے اتے کہ اے بندے کوں ہک تھکا ݙیوݨ والا عمل ہے۔ روز تساں ویڈیو بݨیندے ہو، روز تساں اپلوڈ کریندے ہو، لیکن نہ تہاکوں ویوز ملدن، نہ تہاݙے جیڑھے نا سبسکرائبر پورے تھیندن۔ لیکن یوٹیوب دے بارے آکھا ویندا ہے کہ اگر تساں گھروں نکلے ہو نا، تساں گھیو گھنݨ ڳئے ہو دکان توں، مرچاں گھنݨ ڳئے ہو، سبزی گھنݨ ڳئے ہو کتھاؤں، تاں تساں ول وی ویڈیو بݨاؤ۔ اے ہک مسلسل جیڑھا ہے نا، اے جدوجہد کرݨی پوندی ہے یوٹیوب دے اتے، ہک محنت کرݨی پوندی ہے۔ اے ساݙے دوست اس طرح کریندن بھئی چینل بݨا گھندن، 80، 90، 100، 200 ویڈیو چڑھیندن، واچ ٹائم ول وی پورا نہیں تھیندا، ویوز ٻہوں گھٹ آندن، 8، 10، 20، 30، 40، 50۔ لیکن او سوچیندن یار، اتنی اساں محنت کرینے ہیں، اتنی جدوجہد کرینے ہیں، اتنا ساݙا پیسہ خرچ تھیندا ہے، لیکن ول وی ویوز نہیں آندے پئے۔ تاں دوستو، اے جیڑھا یوٹیوب ہے نا، اے محنت منگدا ہے، مسلسل ایندے اتے محنت کرݨی پوندی ہے۔ تساں جیلے، ساݙا اے دوست اس طرح کریندن کہ جیلے کامیاب تھیوݨ the time آندا ہے، اوں ٹائم اے دل برداشتہ تھی کے یوٹیوب چھوڑ ویندن۔ یوٹیوب تے مسلسل محنت کرو، دل برداشتہ نہ تھیوو۔ انشاءاللہ ہک ݙینہہ او ضرور آندا ہے کہ تساں یوٹیوب دے اتے کامیاب تھی ویندے ہو، تہاݙی زندگی بدل ویندی ہے، تساں یوٹیوب تے کامیاب تھی ویندے ہو۔ لیکن یوٹیوب تے کامیاب تھیوݨ دی صورت ہک ہے کہ تساں مسلسل محنت کریندے رہو۔ اے نہ ݙیکھو تہاݙے ویوز کتنے آندے پئن، تہاکوں سبسکرائبر کتنے ملدے پئن، لوگ تہاݙی ویڈیو کوں ݙیہدے پئن، نہیں ݙیہدے پئے۔ جیلے تساں مسلسل محنت کریسو، انشاءاللہ تساں ضرور کامیاب تھیسو۔ یوٹیوب دے اتے ہکا ہی شرط ہے کہ ایندے اتے تساں محنت کرو، لگاتار محنت کرو۔ ہک ݙینہہ او آندا ہے کہ یوٹیوب خود تہاکوں وائرل کریندا ہے، تہاݙی ویڈیو خود اڳاں لوگاں تک پہنچیندا ہے اور تساں کامیاب تھیندے ہو۔ ساݙے نال وی اس طرح تھیندا رہیے۔ میں وی کئی دفعہ چینل بݨائے، لیکن دل برداشتہ تھی کے چھوڑ ݙتے۔ لیکن ہݨ میں سوچا ہے، میں مختلف جیڑھے وݙے یوٹیوبر ہن، انہاں دے انٹرویو ݙٹھے ہن، انہاں دیاں میں پہلے والیاں ویڈیو ݙٹھیاں ہن، انہاں دا وی ایہو حال ہوندا ہے، ایویں 8 ویوز، 10، 50، 100، کجھ عرصہ، سالاں دے سال او اتھائیں رہن، کئی سالاں دے وچ انہاں دے سبسکرائبر پورے نہیں تھئے، لیکن جیلے انہاں محنت اپݨی جاری رکھی ہے، او دل برداشتہ نہیں تھئے۔ اڄ او کروڑاں روپے یوٹیوب توں کماندے پئن، اڄ او بڑے معروف مشہور یوٹیوبر ہن اور تاں ایں مقام تے پہنچن کہ انہاں لگاتار جیڑھا ہے نا اپݨی محنت جاری رکھی ہے۔ دوستو، کوئی وی فیلڈ ہے، اوندے وچ مسلسل محنت کرݨی پوندی ہے۔ اگر تساں دل برداشتہ تھی کے اوں فیلڈ کوں چھوڑ ویسو، تاں وت تساں کݙاں وی کہیں فیلڈ وچ کامیاب نہیں وے تھیندے۔ مسلسل محنت جاری رکھو، انشاءاللہ ہک ݙینہہ ضرور کامیاب تھیسو۔